ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار. بىز بىراز كېچىكىپ قالغانلىقى ئۈچۈن باشلىغاچتىغانتۇق، باشلاپ قېرىندىشىمىز دىليار مۇسابايېۋ قېرىندىشىمىز سۆھبەتنى باشلىغاچتىدى. يۇقىرىدا دېگەندەك، بۈگۈنكى بۇ ئولتۇرۇشىمىز بىز ئۈچۈن پەۋقۇلئاددە چوڭ بىر پۇرسەت. بۇ بىر ئۇچرىشىش بەلكىم بۇندىن كېيىنمۇ تەسراق بىر ئارىغا كېلىش تەس بولغان بىر ئۇچرىشىش. بۈگۈنكى بۇ ئۇچرىشىشىمىزدىن ئىنشائاللا پەۋقۇلئاددە بىر ياخشى يول ۋە بىر يول خەرىتىمىزنىڭكى تېخىمۇ ئېنىق، ئوچۇق بىر يول خەرىتىمىزنىڭ بولۇشى ئۈچۈن بىر مەنپەئەتلىك پۇرسەت بولغۇسى دېگەن ئارزۇدىمىز. ئۇنىڭ ئۈچۈن ۋاقتىمىز قىسقا، ئۇستازلىرىمىزنىڭ ۋاقتى قىسقا بولسىمۇ، كېچە بولغان تەقدىردىمۇ بۇلار تۈنۈگۈندىن تارتىپ كېچە-كۈندۈز ئارىلىماستىن يىغىن ئېچىۋاتىدۇ. يىغىندىن كېيىن يەنە ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ دەردىنى ئاڭلىتىش ئۈچۈن تۈرك قېرىنداشلىرىمىزغا لېكسىيەلەرنى بېرىپ، 24 سائەت ئىچىدە ھەر ھالدا ئارام ئالغان ۋاقتىمۇ ناھايىتى ئاز. شۇنداقتىمۇ بۇ پۇرسەتنى ئۆتكۈزۈۋاتمايلى. چۈنكى گوللاندىيەدىكى ۋەتەنداشلىرىمىزدىنمۇ نۇرغۇن ئۇستازلىرىمىزدىن ئاڭلىغۇسى بار، ئارزۇ قىلغان نۇرغۇن ئۆزىنىڭكى سوئاللىرى ۋە ئۈمىدلىرى بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ ۋاقتىمىز ناھايىتى قىسقا بولسىمۇ، بۇ ۋاقىتتىن پايدىلىنىش ئۈچۈن قېرىنداشلىرىمىزنى دەۋەت قىلدۇق. بىر ئۆزئارا يۈزتۇرانە كۆرۈشۈش پۇرسىتى بولسۇن دېگەن ئارزۇدا بۇ يەرگە كەلدۇق. ئۇنىڭ ئۈچۈن مەن سوئالىمنى قىسقا باشلىسام، تۇنجى بىر تەرەپتىن باشلىساق ھەمدە داۋايىمىز ھازىرغىچىلىك ھەر قىسىم يوللار بىلەن، ھەر خىل تەشكىلاتلار بىلەن، ھەر خىل شەخسلىرىمىز بىلەن مۇشۇ سەۋىيەگە كەلدى. بۇ سەۋىيەمىزگە قانداق كەلدۇق، قايسى شەكىلدە كەلدۇق، بۇنى ھەممىمىز ئورتاق بىلىمىز. ئەمما بىزگە بۇنىڭدىن كېيىن بۇ داۋايىمىزنى قانداق تەرەققىي قىلدۇرىمىز، ۋەتىنىمىزدىكى بولۇۋاتقان بۇ ئەھۋاللارغا قارىتا سەۋىيەمىزنى قانداق تېخىمۇ يۈكسەكلەشتۈرۈپ، داۋانى خەلقئارالىقنىڭ سەۋىيەسىدە قىلىش ئۈچۈن نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ مۇشۇ توغرىسىدا 10 مىنۇتتىن ئېشمىغان شەكىلدە ھەر بىر ئۇستازىمىزنىڭكى ئۆزىنىڭكى پىكرىنى ئوتتۇرىغا قويۇشنى ئارزۇ قىلىمەن. ئۇنىڭدىن كېيىن قېرىنداشلىرىمىزنىڭ، جامائەتنىڭ ئوپچە خالىغان ئۇستازلىرىمىزدىن سوئالسى بولسا، ئەركىن ئوچۇق سۆھبەت بولۇشنى سورىدۇق. تۇنجى قىلىپ ئۇستازلىرىمىز كېلىشتىن ئالدىدا قېرىندىشىمىز سۆزلىدى ۋە سوئاللارغا بىر خىل جاۋاب بەرگەن بولدى. باشتىن دولقۇن ئەيسا ئەپەندى بىلەن باشلىساق، قېنى مانا. رەھمەت، ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بۇنداق جىق قېرىنداشلىرىمىزنى گوللاندىيەدە تۇنجى قېتىم كۆرۈۋاتىمەن. ياشلار بەك جىقىيىپ كېتىپتۇ، مۇبارەك بولسۇن ھەممەڭلارگە. بۈگۈن ئابدۇرېھىم ئىنىمىز ناھايىتى ياخشى بىر پائالىيەت ئورۇنلاشتۇردى. يەنى قىسقا بولسۇن بىر قاتنىشىپ كېلىشكە پۇرسىتىمىز بولدى. ساڭا مۇبارەك بولسۇن ئۇكام، بىر ياخشى بىر خىزمەت قىلدىڭ. ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىزگە كۆرۈپ خوش بولدۇم. يا، كېلىڭ، مانا قېشىمىزدىراق تۇرۇڭ. بىر يۈرەك توقراق سۆزلەيمىز شۇ چاغدا. كېلىڭ. ئاباي دەۋەت قىلغان، كېلىپ، مەن ئەدە ئولتۇرۇپسەن دەپ ئۇنىماي كەلدى. بېشىقى كىچىك بالا. ئەسلى يوق. ياق، مېنىڭمۇ يوق ئەمەلىيەتتە. ئەمدى ۋاقتىمىز بىراز كەچۈرسە، بىز ھازىر بىر يىغىندىن كەلدۇق. 10 مىنۇت دېدى، 10-ىمىز 5 مىنۇت، 10 مىنۇت گەپ قىلساق، 50 مىنۇت كېتىدىكەن. سىزنىڭ سوئالىڭىز بولسا يەنە ھېلىقى چالا بولۇپ قالىدىكەن. مەن 10 مىنۇتمۇ گەپ قىلماي، 3 مىنۇت گەپ قىلاي. مەيلى. ئەمدى بۇ سوئال بەك چوڭ سوئال. ئەلۋەتتە، بىزنىڭ ئىستراتېگىيە ئۇزمانلىرىمىز بار بۇ يەردە. ئۇلار تېخى ياخشىراق جاۋاب بېرەلىشى مۇمكىن، نېمىلەرنى قىلىمىز دېگەنگە. ئەمما مەن بىر ئاكتىۋىست ئادەم، پائالىيەتچى ئادەم. شۇنىڭغا مەن كۈندىلىك ئاشۇ قىلىدىغان ئالدىمىزدا مانا پراكتىك نەرسىلەرگە تېخى ياخشىراق ئۆزۈمنىڭ تەجرىبىلىرىدىن يەكۈنلىيەلەيمەن. مەنچە ھازىرغىچە تېگىشلىك ئوبۇلقاسىم ئەپەندىم دەپ ئۆتتى. ھەقىقەتەن بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى تارىختا ئەڭ يۇقىرى بىر سەۋىيەگە، خەلقئارادا دەيلى، چىققان ۋە بېسىممۇ ئەڭ يۇقىرى سەۋىيەگە چىققان بىر ۋاقىت. پاراللېل كېتىپ بارىدۇ ۋە بىزنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ نېمىسىمۇ، ھېلىقى مىللىي سەۋىيەسىمۇ تارىختىكى 600 يىلدىن كېيىن جەريان قارىساق، ئەڭ ئۆسكەن بىر ۋاقىت دەپ ئويلايمەن مەن. ئەمما ئۇنىڭغا پاراللېل ھالدا خىتاينىڭمۇ شەرقىي تۈركىستاندا كۈچى پاراللېل ھالدا ئۆسكەن بىر شارائىت مەۋجۇت ئەمدى. بۇنداق بىر شارائىتىمىز بۈگۈن خەلقئارادىكى مۇشۇ داۋانى مۇشۇ سەۋىيەدە ساقلاپ قېلىش ۋە بۇنىڭدىن تەرەققىي قىلغۇزۇش، بۇ چەت ئەلدىكى سىلەر ۋە بىزگە ئوخشايدىغان داۋا ئادەملىرىنىڭ، ياشلىرىمىزنىڭ ئۈستىدىكى جىددىي ئويلىنىشقا تېگىشلىك بىر مەسىلە. قانداق ساقلاپ قالىمىز؟ بۇنىڭ ھەقىقەتەن قىيىن. ۋە بۇنى قانداق تېخىمۇ تەرەققىي قىلغۇزالايمىز؟ بۇنىڭ نۇرغۇنلىغان ھېلىقى تەتقىق قىلىشقا تېگىشلىك. بۈگۈن بىراز بۇ نەرسىلەرنى مۇزاكىرە قىلغان بولدۇق، ئەركىن خوجىمىز ئورۇنلاشتۇرغان ئىستراتېگىيە يىغىنىدا. مەن ئۆزۈم يەكۈنلىگەن پائالىيەتلىرىمىز جەريانىدا، خىزمەتلىرىمىز جەريانىدا قىلغان بىر قانچە نۇقتا دەيمەن. بىرى، بۇ داۋانى كەسپىيلەشتۈرۈش كېرەك. چۈنكى بۈگۈن بۇ يەردە تەشكىلاتىمىز بار، مائارىپ جەمئىيىتىمىز بار، يەنە باشقا تەشكىلاتلىرىمىز بار، ھەممە يەردە تەشكىلاتلىرىمىز بار. بۇ تەشكىلاتلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى ئىشتىن سىرتقى ئىشلەيدىغان. 8 سائەت بالىسىنى بېقىپ، ئائىلىسىنى قامداپ بولۇپ، باشقىلار يەكشەنبە كۈنىسى باغچىدا ئوينىغان ۋاقتىدا بۇلار داۋا قىلىدۇ. مۇتلەق كۆپ قىسىم يەردىكى تەشكىلاتلىرىمىزنىڭ ئەھۋالى شۇنداق. ئىشتىن چۈشۈپ، باشقىلار ئۇخلايدىغان ۋاقىتتا، تاماق يەيدىغان ۋاقىتتا داۋا قىلىدىغان گەپ. چۈنكى ھايات دەيدىغان بىر نەرسە بار. شۇنىڭغا داۋا ئادەملىرىنىڭ كاللىسى خاتىرجەم بولۇشى كېرەك. ھاياتىي جەھەتتە، ۋاي، ئەتە مانا ئىشىم بار، ئۈلگۈرەلمىسەم بولمايدۇ، نېمە قىلدىم دەيدىغان نەرسە بولماسلىقى كېرەك. بىز شۇ يەرگە ئەكېلىشىمىز كېرەك. بۇنى قانداق ئەكېلىمىز؟ بۇنى مۇشۇ يەردىكى سىلەرگە ئولتۇرغان قېرىنداشلىرىمىزنىڭ ياردىمى بىلەن ئەكېلەلەيمىز. يەنى مۇنداق ئېيتقان چاغدا، تەشكىلاتىمىزنى مۇكەممەللەشتۈرۈشىمىز ۋە كەسپىيلەشتۈرۈشىمىز كېرەك. داۋا ئادەملىرى كەسپىي داۋا ئادەم بولۇشى كېرەك. ئىشتىن سىرتقى ھازىر پۈتۈن داۋا ئادەملىرى. بۇ يەردە بىر قانچىمىز، نېمە، بىزنىڭ ھىدايەتۇللا باشقان، مەن بەلكىم كەسپىي داۋا ئادىمى، قالغان ئادەملىرى ئىشتىن سىرتقى. دېمەك، بىر داۋا ئادىمىنى يېتىشتۈرۈش ئۈچۈن باشقا مىللەتلەر، دۆلەتلەر يامان جىق پۇل خەجلەيدۇ. 100 مىڭ دوللارلاپ پۇل خەجلەيدۇ. بىزنىڭ ئىچىمىزدە 100 مىڭ دوللارلاپ پۇل خەجلەپمۇ يېتىشتۈرەلمەيدىغان قىممەتلىك داۋا ئادەملىرى بار. ئەمما زايە بولۇپ كېتىپ بارىدۇ. چۈنكى نېمە؟ ئائىلىسىنى، بالىسىنى بېقىش لازىم شۇ ۋاقىتتا. شۇنىڭ ئۈچۈن زايە بولۇپ كېتىدۇ. بۇ ئەمدى سىلەرگە ئولتۇرغان قېرىنداشلىرىمىز ئۈستىدىكى ۋەزىپە. بىر ئاي 160 سائەت بولىدۇ، 8 سائەت بولسا، شۇنداقمۇ؟ ئىش سائىتى. جىق مەجبۇرىيەت يوق. ھەر بىر ئولتۇرغان قېرىندىشىمىز ئايدا 1 سائىتىنى، 1 سائەت، 1 سائەت ئىش ھەققى، ئەڭ تۆۋەن ئىش ھەققى ياۋروپادا 10 ئويرو ھازىر. تامام. 160 سائەتنىڭ 1 سائىتىنى ۋەتەن مىللەت ئۈچۈن مەن ئىشلىدىم دەپ چىقىرىپ قويساق، شۇ داۋاغا ياردىمىمىز بولىدۇ. 10 ئويرو دېگەن گەپ. مىنىمۇم. بىر ئايدا 10 ئويرو پۇلىمىزنى، بۇ يەردە 3000 ئۇيغۇر بار دەپ ئاڭلىدىم مەن. 10 ئويرو قىلسا 9000 ئويرو دېگەن گەپ. بۇ يەردە ئىككى ئادەمنى، ئۈچ ئادەمنى ئىشلەتكىلى بولىدۇ. ھە. دېمەك، بۇ بىز قىلالايدىغان ئىش. چۈنكى بەك يوغان گەپكە كېتىشكە ھاجەت يوق. ئىشنى قىلالايدىغان كونكرېت كىچىك نەرسىلەردىن باشلىشىمىز كېرەك. ھە، كىچىك نەرسە. شۇنىڭغا بىرىنچى قىلىدىغان ئىشىمىز مۇشۇ داۋايىمىزنى كەسپىيلەشتۈرۈش، داۋا ئادەملىرىمىزنى كەسپىيلەشتۈرۈش ۋە مۇكەممەللەشتۈرۈشىمىز كېرەك. نۇرغۇنلىغان دۆلەتلەر تەشكىلاتلىرىمىزدا سومكا تەشكىلاتى تېخى. چۈنكى مۇقىم ئىشخانىسى يوق. نېمەسى ئىقتىسادقا، ماددىيەتكە بېرىپ تاقىلىدۇ. سومكا تەشكىلاتى. بىر يەرگە بارغان ۋاقىت داۋانى يامان يوغان ئاڭلىتىمىز، قىلىمىز، ئۇنى قىلىمىز، مۇنداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دېگەن كىشىنىڭ ئادرېسىنى نېمەسى، مەن ئۆيۈمنىڭ ئادرېسىنى بەرسەم، شۇ يەردە تۈگىدى ئۇلار. جىددىيەت دېگەن نەرسە قالمايدۇ. جىددىيەت تۈگەيدۇ. مېنىڭ ئىشخانامنىڭ ئادرېسى ماۋۇ، فاكسىنىڭ ماۋۇ، مايا ماۋۇ دېگەندىن كېيىن ئۇ بىر جىددىي تەشكىلات تۈسىنى ئالىدىغان گەپ. ئىككىنچى سورايدىغان نەرسە، نەگە بارساڭلا، قانچە دانە ستاف، قانچە دانە خىزمەتچىڭ بار سېنىڭ دەپ سورايدۇ. بۇ نەرسىلەرنىڭ ھەممىسىگە بىز ھازىر جاۋاب بېرەلمەيۋاتىمىز. بۇنى جاۋاب بېرىشىمىز كېرەك. بۇنى ھەممىمىز ئويلىنىشقا تېگىشلىك. مەن گوللاندىيە مۇشۇ يەردە سۆزلىگەچكە، مۇشۇ يەردىكى ۋەزىيەتنى نېمە قىلىمەن، گېرمانىيەدە ئوخشاش. دېمەك، بۇ نەرسە بىز ھەل قىلالايدىغان ۋە جىددىي ئويلىنىشقا تېگىشلىك بىر مەسىلە دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن باشقا داۋايىمىزنى قەدەم باسقۇچتا ياشاشتۇرۇشىمىز كېرەك ۋە ئىزچىللىقنى ساقلىشىمىز كېرەك. بىزدە چۈنكى بىر تەشكىلاتنىڭ رەئىسى تەشكىلات بولىدۇ، چۈشۈپ كەتكەندىن كېيىن ئىككىنچى بىر تەشكىلاتنىڭ يېڭى چىققان رەئىسى ھەممە نېمىنى نۆلدىن باشلايدۇ. ئىش قەغىزىدىن تارتىپ يېڭىدىن باشلايدىغان گەپ. مۇنداق بىر دوسيە بىلەن، قېلىپ قالغان ھۆججەتلەر بىلەن، نېمىلەر بىلەن، مانا ما تەشكىلات، مانا ما ئىشخانا، ما سېنىڭ مائاشىڭ دەپ ماڭغان نېمە بەك ئاز، يوق دېيەرلىك. بىز دۇنيا قۇرۇلتىيى شۇنىڭغا قاراپ كېتىپ بارىمىز، شۇنى قىلايلى دەپ كېتىپ بارىمىز، شۇنداق بىر سىستېما قۇرايلى دەپ. مەن دۇنيا قۇرۇلتىيى رەئىسى بولغىلى 2 يىل بولدى، بەلكىم جىق ئىش قىلالمىدىم. يەنە بىر يىل ۋاقتىم بار، جىق ئىش قىلالماي، ھېچ بولمىسا مۇشۇنداق بىر سىستېمىنى قۇرايلى دەپ شۇنىڭ ھەرىكىتىنى قىلىۋاتىمىز. چۈنكى بۇ داۋا ئاللا ئۈچۈن ئاسان، بىلمەيمىز، سوۋېتلار ئىتتىپاقى بىر يىلنىڭ ئىچىدە يىقىلغان. بىر يىلنىڭ ئالدىغىچە بىزنىڭ زىيالىيلىرىمىز ئۇنى تېخى تەسەۋۋۇر قىلىپ بولالمىغان. بىر يىلنىڭ ئىچىدە تۇيۇقسىز يىقىلدى. ئاللا ئۈچۈن بەك ئاسان ئۇ، بىر كۈن كېلىدۇ. چۈنكى خىتايدىكى مۇشۇ كىرىزىس، مۇشۇ كامپ خىتاينى ئاشۇنداق يوقىتىشى مۇمكىن. ئەمما بۇ داۋا يەنە 20-30 يىل سۈرۈپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا بىز بۇنى خۇددى ئەتە ۋەتەن ئازاد بولىدىغاندىكىدەك بىر خىل تەييارلىق بىلەن ھەم تەييارلىق قىلىشىمىز كېرەك ۋە ئۇزۇنغا سوزۇلىدۇ، 20-30 يىل داۋام قىلىپ قېلىشى مۇمكىن دېگەن ئۇزۇن بىر تەييارلىق قىلىشىمىز كېرەك. بۇ ئۇزۇن تەييارلىق دېگەن نېمە؟ بۇ ئۇزۇن تەييارلىق، بۇ داۋانى قەدەم باسقۇچ بىلەن ياشلاشتۇرۇش ۋە ئۆتكۈزۈپ بېرىش. ئۆتكۈزۈپ بېرىش. دۇنيا قۇرۇلتىيى تېخى ئاران ئىشىكىنى ئالدى، ياشلاشتۇق بىز ئاران. بىز تېخىمۇ ياشلاشتۇرماقچى. سىلەردەك ياشلىرىمىز، سىلەردەك قېرىنداشلىرىمىز ھازىر ياۋروپانىڭ ئۆزىدە، دۇنيانىڭ ھەممە يېرىدە ناھايىتى يېتىشكەن، بىزدىن قابىلىيەتلىك، نەچچە تىلنى بىلىدىغان، مۇشۇ يەردە يېتىشكەن نۇرغۇن، مۇشۇ يەردە نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. مۇشۇ يەردە ئوقۇغان نۇرغۇنلار. مۇشۇنداق قېرىنداشلىرىمىز ئاستا-ئاستا بۇ داۋانىڭ كەسپىيلەشكەن داۋا ئادەملىرى بولۇپ ئوتتۇرىغا چىقىشى كېرەك. ھە. مەنچە مۇشۇ قەدەم باسقۇچنى تاماملىساق، قالغان نەرسىلەر ئانىڭدىن كېيىن سۆزلەشسەك بولىدۇ دەپ ئويلايمەن. رەھمەت. قانچىمۇ سۆزلىدىم؟ رەھمەت. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمگە كۆپتىن كۆپ رەھمەت. ئۇزۇن يىللىق تەجرىبە ساھىبى، دېگەن گەپلىرىنىڭ ھەممىسىنىڭكى نۇرغۇن تەجرىبىلەردىن ئۆتكەن ساۋاقلىرىنى دەيدۇ. بىز ئۈچۈن ناھايىتى مۇھىم. رەھمەت، كۆپتىن كۆپ رەھمەت. ئىككىنچىدىن، ئۇستازىمىز دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمگە سۆز، سۆزلەپ بولدى، سىلى يوق. يەنە بىر قېتىم قىلىۋەرسۇن، جامائەتلەر كەلگەندە دەپ ئويلايمەن. ئاۋۋال ماۋۇ تۈگىسۇن، كېيىن نېمە قىلىمىز. تونۇشتۇرۇشۇمنىڭ ھاجىتى يوق. ھەممەيلەن زادىلا يېتەرلىك تونۇشىسىلەر. سۆز بىلەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىر ئىشنى قىلىش ئۈچۈن باشتا بۇنىڭكى غايەنى بىلىش لازىم. يەنى مەن بۇ دۇنيادا نېمە دەپ ياشايمەن؟ نېمە ئۈچۈن ياشايمەن؟ قانداق ياشايمەن؟ دېگەننى ئويلاش لازىم. بىر دەۋلەت قۇرۇش ئۈچۈنمۇ باشتا مۇشۇنى ئويلاش لازىم. بىزنىڭكى پۈتۈن ياشام، پۈتۈن غايىمىز بىر دەۋلەت نىشانى بىلەن ئادەم قوغدىيالايمىز. بىز ئۆزىنىڭ مەھەللىمىزدە توي-تۆكۈنلەردە ئەل-ئاغىنىلەر بىلەن بىللە ناخشا-ئۇسسۇلنى ئاڭلاپ تۇرۇپ، پولۇلارنى يەپ تۇرۇپ، مۇشۇنداق ناخشا ئېيتىپ، خۇشال-خۇرام ياشاشنى خالايمىز. بىزمۇ يېقىن ئەل-ئاغىنىلەر بىلەن مەھەللىدىن باشقا شەھەرلەرگە بېرىپ، بىللە ئويناپ، بىللە تىجارەت قىلىپ، بىللە مۇنداق شەھەر كۆرۈپ كېلىشىمىزنى خالايمىز. ئاتا-ئانىمىزنىڭ يېنىدا ئولتۇرۇپ، ئۇلارنىڭكى بۇ سۆيگىنى قولغا چۈشۈرۈش يادا ئۇلارنىڭ يېنىدا تۇرۇشىنى خالايمىز. بۇلارنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن بىزگە بىر دەۋلەت لازىم. ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى ۋە ئۆزىمىزنىڭكى ئالاھىدىلىكلىرىنى ھەممىنى قوغداپ قېلىش ئۈچۈن. ئەگەردە بۇ بولمىسا، بىز خورلىنىمىز. بۇ جاھاندا بىر ئۆمۈر ياشايمىز، خورلىنىپ كېتىمىز. ئەمما بىزنىڭ ئەجدادىمىزغا قارايدىغان بولساق، نەچچە دەۋلەت قۇرغان ئەجدادىمىز بار. ۋە بۇ دۇنيانىڭ مەدەنىيىتىگە تۆھپە قوشقان ئەجدادىمىز بار. ئەمما ئۇلارنىڭ ئەۋلادلىرى ئۇنچىلىك بولمايۋاتىدۇ. شۇنىڭغا بىز ئەمەس، بىزنىڭكى چوڭلاردىن، بىزنىڭكى ئەجدادلار مۇشۇ دەۋلەت قۇرىمىز دەپ نىشان قويغان. ئىككى قېتىم دەۋلەت قۇردۇق، ئۇ ئۇزۇن داۋام قىلمىدى. ئەمما ئۇ ئەمەلگە ئاشمىغاچقا بىزگە چۈشۈپ قالدى. ئەگەردە ئاسان بولغان بولسا، ئۇلار ھەل قىلىۋېتەتتى. بىزگە قالماستى. شۇنىڭغا ھازىر ئەمدى ھەممىمىز بىرلىكتە بۇ دەۋلەتنى قۇرۇشنى نىشان قىلىپ يولغا چىقىش لازىم. يولغا چىقىش ئۈچۈن دەيمىزكى، بۇ دەۋلەت قۇرۇش ناھايىتى چوڭ بىر ئىش. ئىككى-ئۈچ قەدەم يۈگرەپلا دەۋلەت قۇرغىلى بولمايدۇ. نورمال ھالدا دەۋاتىمەن، تاسادىپ ھالدا ئەمەس. ئەمدى بۇ چوڭ بىر ئىشنى ئەمەلگە ئاشۇرۇش ھەم ماددىي جەھەتتىن، ھەم ئىنسان كۈچى جەھەتتىن، كۆپ جەھەتتىن.